سلام طعني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمده نزعل الزحرنا يوم حصرتن وانا ونزلنا مزيناتات حزنا لكم مسيلالنا نسنا يمكتالكم نعدم فلما عندنا ابتاتم نباهم كنقبل بريزيدنت كيزيو ممحدار تግራይ ليتنال جنرال تادسا ورده بهراوي حدነት بزبل بانر حزكا بموصا حدነት حزب تግራይ ايملسن قبل نمرحت حوحات كوقس ترايو بزرزر نباهم نبلو حبريتا كخون يوم جزياوي ممحدار تግራይ حصرت بجت كم زغطمون ماهيا مخفال كم زي خاله غليصو توسخي زرزر حبريتا كهلونا يوم بريزيدنت كيزيو ممحدار تግራይ ليتنال جنرال تادسا ورده لوخ صلاه تشكيمو سراوي تግራይ اب مبتان يركب زبل كبيد كس قريبلو زرزر حبريتا زكاتته يوم كوراتن فتواتن تكتاتلتنا ازيو من كالوتن زكات علتاو مدلاو ناسقع فصامه بمصنح كتكتاتلو نعدم لايك كومنت شير سبسكرايب مغبر كتزنقعو ببزلهمو سناي صانح تكبرلنا زي حق عند اللالو عسرته هصاونتي كخبرلو بعبالات ارمي 33 اب تحت قصصر وعلم نبوليس زوبادو تግራይ كم زتركبو تغليصو علت 10 حدار 2018 عام تمرت باقصصر غز كبابي ساعه 9 مشت اب كابه مقله نابلامطا ابادولا مكينا كوبللت 6 دقانستيون 4 تبعتون كابه حيحاتا ناب سعود عرب انخدو اب غرب اغو مس مكينهم بعبالات ارمي 33 اب تحت قصصر كمزو علوم بعلت 10 حدار 2018 عام تمرت دما ناب بوليس ابا تركبهم بتوسخ دما حنت باجاجون مسكلت سبه اب قصصر وعلم كم زركبو كابه ارمي 33 ز ترخاب حبريته ملاختم جزياوي ممحدار تግራይ بحصرت بجت مغنيات حدش زئተ محيشه وسخ محيا سرحتኛታት መንግስቲ ተግባራው ከገበር ከም ዝተጸገመ ተገሊጹ جزياوي ممحدار تግራይ ኣብዝ ጉዳይ አመልኪቱ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ፌደራል መንግስቲ ካብ ወርሒ መስከረም ጀሚሩ ተግባራው ዝኸውን ወሰኽ محيا ሰራሕተኛ መንግስቲ ዕላው ምግባሩ ዝፍለጥ እንትኸውን ይኹን እምበር ብዘሎ ክፍተት በጀት ምክንያት جزياوي ممحدار تግራይ ወሰኽ محيا ሰራሕተኛታት መንግስቲ ትግራይ ተግባራው ከገበር ከም على تقيسلهم أبز عمت 10 بليون بر بجت نتقرأ والقوا أنت تسلم فيدرال منجست جن كابزي إتار بعتنت بشوم أنت بليون بر ترحيو لا يقولنا قبل تقيسلهم بس مقنعته نلعلي شو 10 بليون بر زاكل كفتت كم زقت أمس جلسة تتصبصب بس مقنعته نوسخ سرح تنياتات منجست حويسم نخالقت نتفتات لمعاته نمتكبر انقفات كم زقت أمو جزياوي من محدار تقرأ أبز زرقو حبريتا تقيسلهم بريزيدنت جزياوي ممحدار تግራይ اب مفراس سراويت مكلخال تግራይ بزل على درجه يسرح كم زلو اب ومبر ودب عسيمبا دوري اسقدم غليصو دوري اسقدم لومي اب علاو فيسبوك غصو اب زرقو حبريتا بريزيدنت جزياوي ممحدار تግራይ ليتنال جنرال تادسا ورده لوخ صلات تشكيمو سراويت تግራይ اندفرس يركب قبل كاسيسلو دوري اسقدم بس ملكع بريزيدنت جزياوي ممحدار تግራይ ليتنال جنرال تادسا ورده زخصصلو مخنات دما حزين عزازي سراوي تግራይ مدبات زي مقبارون أبقلقله أرمتات زلو عزازتي كفتتات ون عزازتي بممدب أبكند مفتح سراوي تግራይ لوخ صلعة تشكيمكا نعم بتان تلمحيزو يسرح له كبليو بتري زو قسم فلت عب زحلف عمت 15 طري 2017 عام تمرت با وزازر غز لعل خرز خونه عززت سراوي تግራይ زوسنو وسانه سيبم قال امررها عززت سراوي تግራይ نتيز توسنه وسانه بمقوامم كاب امررحنت ارمي زتلعلو انتخونو زي مغنيات وحدات زيب بخالو ارمتات سراوي تግራይ بزي عزازي كفت خوينم كم زلويو زنقرم كاب زي تبقس زمسل ابو امبر ودب عسيم باز خونه دوري اسقدم بريزيدنت جزياوي ممحدار تግራይ ليتنال جنرال تادسا ورده لوخ صلعة تشكيمو سراوي تግራይ نقبتني يسرح له قبل زخصصم
بمصللامن شوماشوم بمخابه حدነት ህዝብ ትግራይ መረጋጽ ከም ዘይከኣል ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ገሊጾም ፕሬዝዳንት ግዚያዊ መምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሎማ 12 ሕዳር 2018 ዓመተ ምህረት ብምኽንያት ዝኽሪ መበል 84 ዓመት ውዕሎ ዳልጊናን ምስረታ ቀዳማይ ወያነን ኣብ ዝተሳለጠ መድረኽ ዝተረኸቡ እንትኾኑ ጸላኤ እናበልካ ዓርስ ባዕርስኻ እናተጸላልምካ ሹማሹም እናተወሃብካ እንተይኾነ ከመልካኻ ሓደ ንኸውን ኢልካ ብምሕሳብን ስራሕን ጥራሕዮም ሓድነት ህዝብ ትግራይ ዝረጋገጽ ኩሉ ጠቂሶም ኣለዉ ብተወሳኺ እቶም ፕሬዝዳንት ከም ዝበልዎ ኣብ ባነራት ዝለጠፉ ብሄራዊ ሓድነትና ዝብሉ ጭርሖታት ሒዝካ ኣኼባ ብምክያድ ነቶም ጭርሖ እናደጋግምካ ብምዝማር ዝረጋገጽ ሓድነት የለን ክብሉ እውን ብትሪ ክወቅሱ ተራእዮም ኣለዉ ቀንዲ ምኽንያት ውድቀት ቀዳማይ ወያነ እቲ ዝነበረ ውግእ ናብ በዓልካ ምውጋእ ምቕያሩ ምዃኑ ዝሓበሩ እቶም ፕሬዝዳንት እቲ ጸገም ካብ እንግሊዝ ዝመጸ ነፈርቲ እንተይኮናስ እቲ ኣብ ውሽጥና ዝነበረ ምክፍፋል ዘስዕቦ ሕድሕዳዊ ምውጋእ ክብሉ ጠቂሶም ኣለዉ ብምዃኑ ሕዚ እውን ውግእ ዝመጸ ኣብ ውሽጥና ብዘሎ ክፍፍል ምኽንያት ክብል ዝገለጸ እቲ ጀነራል እንተተደፈርና እውን ኣብ ውሽጥና ብዘሎ ድኽመትን ምክፍፋልን ክብል ብሰፊሑ ገሊጹ ኣሎ ስለዚ እታ ኣብ ቀዳማይ ወያነ ዝነበረት ናይ ውሽጥና ምድኻም ሕዚ እውን ዘላ ስለ ዝኾነት ንሳ ምፍታሕ ዋና ምዃኑ ጠቂሱሎ ቀዳማይ ወያነ ዝወደቀሉ ስሕተት ንሕና እውን ይፍትነና ኣሎ ዝበለ እቲ ጀነራል ሕዚ ስሕተት ብምእራም ሓድነት እናጠናክረሉ እዋን ክብል ጠቂሱሎ ውግእ ክልዓለና ወይ ድማ ክንዳኸም ንኽእል ብናይ ውሽጥና ድኽመትን ምክፍፋልን ስለ ዝኾነ ንዝበለጸ ሓደጋ ተቃላዕነት ከይንሳጣሕ ሓድነትና ነጠናኽር ክብል እውን መልእኽቱ ኣሕሊፉሎም በታሪክ ምስናድን ናብ ወለደታት ምትሕልላፍ ዓቢ ጸገም ከም ዘሎ ዝገለጸ ጀነራል ታደሰ ወረደ ኩሉ ዜጋ ናይ ባዕሉ ታሪክ ብምስናድ ታሪክ ትግራይ ክብርኽ ይግባእ ክብል ጠቂሱሎም ናይ ትግራይ ታሪክ ብዙሕ መጽሓፍቲ ክወጾ ዝኽእል ክብል ዝገለጸ ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ ጉዳይ ክስርሕሉ ይግባእ ክብልን ወሲኹ ጠቂሱሎም ትግራይ ዛጊድ ተካይዶ ዝነበረት ቃልስታት አንጻር ግዝአትን ስርዓትን እምበር ኢትዮጵያ ንምፍራስ ከም ዘይነበረ ብምግላጽ ብላታ ኃይለ ማርያም ረዳውን ነቲ ሻቡ ዝነበረ ስርዓት ብምፍራስ ህንጸት ኢትዮጵያ ንምክሃድ እዩ ዝተቃለሰ ክብል ትገሊጹሉ ብላታ ኃይለ ማርያም ረዳ ኣብ ዝነበሮ መሪር ቃልሲ አንጻር ስርዓት ኃይለ ስላሴ እምበር ኢትዮጵያ ንምፍራስ ኣይነበረን ክብል እውን ወሲኹ አረጋጊጹሉ ዝገብርዎ ዝነበረ ቃልሲ ኢትዮጵያ ንምቕናዕ እዩ ዝነበረ ክብል ዝገለጸ እንትኸውን ምኽንያቱ ኢትዮጵያ ናይ በዓልና እያ ዝብል ረድኤት ስለ ዝነበሮም ክብል ወሲኹ ጠቂሱሉ እቲ ፕሬዝዳንት በመቀጻል እውን ካብቲ እዋን ጀሚሩ ትግራዋይ ኢትዮጵያ ንምቕናዕ እምበር ንምፍራስ ኣይተቃለሰን እዚ ጽቡቕ ዶ ነይሩ ዝብል ምርኣይ ዘድሊ እዋን ክብል እውን ወሲኹ ጠቂሱሉ ካብዚ ቀጺልና ንሕና እውን ኢትዮጵያ ንምቕናዕ መስዋዕቲ ከፊልና ኢና ዝኸፈልናዮ ዋጋ ኩሉ መግዛእቲ ንምቅዋም ዓዲ ንምቕናዕ እምበር ካሊእ ዕላማ ኣይነበሮን ክብል ጠቂሱሉ ስለዚ ወያናይነት ዓሚቕ ዝተባሃለ መጽናዕትን ምርምርን ክግበረሉ ከም ዝግባእ እውን ኣስሚሮም እዮም ወያናይነት ጳጉሜን ወይ ከዓ ሕዳር ኣብ ዝመጸ ቁጽሪ እናተሳኻ እናተኣከብካ ሰባብ ዝነበረ ነይሩ ካብኡ ዝኽረ ሰማዕታት ብምግባር ዘብዕለሉ ኣይኾነን ዝበለ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ጳጉሜን ክትመጽእ ከላ ፓኔሊስት መንዩ ኢልካ ተጓይኻ መስራሕ ኣይኾነን ስለዚ ናይ ባዕልና ታሪክ ባዕልና ነሰንድ ክብል ጠቂሱሉ